السلام علیکم۔ دِرِنگ میُول گنگ نُو جو ن٘ی رِنگو شرس نہ بی ہن کُن فسکت تی جق زیرے دی جق پو ن٘ا تا بین یود۔ گوانہ گا مقامی سکت چی لہ جو، اُر ذوق پہ لہ جو، مقامی سکت چی کھو بقا کھٹ پہ لہ، دو نہ فسکت پو کھیرے ملِنگ کھٹ پہ لہ جو۔ ن٘دانگ گا ریرے لہ جو، ن٘دانگ گا ریرے لہ ن٘دانگ سی فیلُوک کُن بیا رگوسپن جو ن٘ی رِنگو شین کُن۔ وانا اِنا جو فیس ن٘تی دی رگشہ بلتی سکت پو یا جو، دی بلتی سکت پو لہ جو، کھو ژامژے چھوق سکت اِن۔ اِن من جو دنیائی سکت گنگمہ یا سکت زیرکھن کُنی زیر نہ زیربا ینمی۔ دو نہ یا سکت پو سُو لہ زیر نہ زیربا مہ ینمی سکت چی دینے، وین کھوے بیونگسو ینگ جو، کھوے بیونگسو، کھوے حجاب پو لہ چو یودپی سکت چی اِن۔ دو دُوکسے نہ جو، دیو لہ اہمیت مِنمید میونگ کھیرے جو۔ کھو ژھژھا، ژامژے ژھژھا اِن دی سکتی ہو کہ لوکپو، ژھژھے لوکپو لیگی ژھژھا یودپی اِن جو۔ دو لہ ن٘دانگ سی کھوے، کھو لہ دو لہ ژھژھا ہاں تا مِنمو ہاں مید ن٘دانگ کھیرے جو۔ چِک دو ژھژھا مہ مِنمو چِن جو، ژھژھا مہ مِنمی وجہ چِک سا دُوکے جو ن٘ی رِنمو شونگ۔ وانا دیوی ن٘تانگ ن٘تی قوم پو جو ن٘تانگ بحیثیت قوم، بلتی ن٘تانگ ن٘تی قوم پو لہ مہ رگا یودپی ہرتخنونگ لہ ہرتخنہ چِک اِن۔ ن٘دانگ سی دی سکت پو کھیرے ن٘دانگ سی شِکسے فنگن یود۔ دو دی سکت پو لہ ن٘دانگ سی چنگ ژھژھے کھوانگ بین مید، ن٘دانگ دی سکت پو ن٘دانگ لس کھوانگ بین مید جو ن٘ی رِنگو شونگ۔ دو نہ گا علاقائی سکت پو لہ جو، حکومتی سی جو۔ حکومتی سی دو لہ ریسے لقتھود بیس نہ، حکومتی سی دو لہ کھیرے رخ یری بیس نہ رے زیربا مید پہ جو، ن٘ی رِنگو شین کُن دو ہو بِن، کامیاب گوین۔ وانا دی رگشہ بلتی سکت پو لہ جو حکومتی سطح کہ چنگ سرپرستی مید۔ دیو لہ چنگ رخ یری بین مید۔ مید پہ نہ جو، اہمیت مہ مِنما نہ جو، وانا گا ن٘تی دی سکت پو لہ کھیرے چنگ اہمیت چی مہ یوے وجہ پو ہاں جو۔ حکومتی کھوانگ کھوانگ رخ بیس مید پہ گویا مید جو۔ دو نہ یا سکت کُن اُر ذوق پہ لہ، یا سکت کُن یر فیُونگما لہ جو۔ حکومت کھوانگ سکول کُنی رائج بیاسے مین نہ جو۔ گا علاقہ سکت چی لہ گوے مین جو۔ دوسے رگیسکت گنگ نُو جو، فرما چی سکت کُن لہ کھیرے مس کھُوری سُو سُو بلسو نہ تھیسے لس مِنی سکت ہو ملسہ مِنی نہ جو۔ ن٘ی رگشہ بلتی سکتی دی ہو لہ کھیرے جو۔ چنگ اہمیت چی چنگ ژھژھے مِنی نہ مید جو۔ گوانہ ن٘ی رِنگو شین کُن دو پسند ژھژھا لس چی چِک جو۔ یدانگ لہ جواب بیس نہ رے جو۔ ن٘تی سکت پو چھمسے یودپی، ن٘تی سکت پو ن٘تانگ لہ گا سکت چی تھو لہ جو الفاظ معنی رگوسپن دے جو۔ کھوے الفاظ معنی ژلے مید پہ، الفاظ معنی سکت چی گا سکت پو کھوری سکت پو رگوسپن دے، دے سکت پو جو یانگ لغت اِن تھوین جو، ڈکشنری لغت اِن تھوین جو۔ وانا افسوس اِن جو ن٘تانگ لہ ن٘تی دوسے زیرین یود، یا فارسی رسم الخط پی ن٘تانگ کھیرے کُلین یود، یوربین یود، یو زیرین یود، یو مید تو سُو لہ چھُت پو زان مید جو۔ اسلامی رگشہ شرفی نِیمو شرفی پو ژے گو لہ کھوانگ ن٘تانگ دیوی کھوانگ اہمیت چی کھوانگ مِن کھوانگ ژھد فین ن٘ی رِنگو شین کُن۔ مہ مِن فُوسے چی سونگ جو، ن٘تی دی رگشہ اصل رمپو ینگ جو، ن٘تی ایگے رسم الخط پو ن٘تی اصل رمپو اِن جو، ن٘تی اردان پو دو اِن جو۔ اے دوسے کھئی سی تا فچوید جو، ن٘ا سی فچوین۔ کھوانگ لہ اردو اونگما نہ ن٘ا یو فچوید زیرے جو۔ دو فچوسے گا لے کسل پو یودپی چیز پو لہ جو، یودپی چیز پو یانگ یانگ چی فچوید جو۔ وانا دی دو لہ جو ن٘تی ایگے رسم الخط پو اونگسے مید پہ جو، یانگ لہ یری الفاظ معنی تھوے زیر پو تو ممکن کھوانگ مین جو، تھوئی کھوانگ مین ن٘ی رِنمو شونگ۔ دو لہ ن٘تانگ لہ ن٘تی یا سکتی ہو بی نہ جو، ن٘تی دی رگشہ سکتی ہو کول با لہ جو، یانگ لہ الفاظ معنی رگوسید دے جو۔ گا چیز پو جو، صرفہ اِن نہ سانگ جو، یو سنیما چیز چِگانگ کُن اِن نہ سانگ، دے گامی می تخ پو یانگ لہ یری لغت پو تھوین جو۔ لغت پو اِنو لس بیاسے جو، ایگے سکت پو بیاسے جو، انگریز کُنی بیاسے جو۔ ژام درجنوں لغت جو، فرما چِک ہوئے کہ جو، میں نے جو فرما چِک ہوئے کہ یود جو، وانا 10، 15 ژے ن٘ری شیدا فنگ لغت یود جو، یو اِن جو، وانا اولی کنے کھیرے میٹرک تگی کھوے شوقبو سانگ تقریباً تیار یود جو۔ وانا گلفی جق کُنی نہ جو، خدا ہو بلتستان یونیورسٹی گوچھوت کُن لہ ن٘ا ہو انتہائی کھونگ شکریہ ادا بید جو، انتہائی شکریہ ادا بید جو۔ وانا دی سکت پو ہو یا بقا یقپا لہ جو۔ دینو لس چی کھئی سونگسید جو۔ دو سانگ حکومتی شزدے زبین جو۔ چا زیر وانا ایگے سکت پو بینو کھیرے ذاکر حسین ذاکر فیاق پو جو۔ محترم منظور شیدائی فیاق پو جو۔ دو نا کھسمن ستروق پو سے دیونو کھیرے ن٘ا ایگے سکت پی لس بیاسید جو۔ دو نا یوسف حسین آبادی نا محمد حسن حسرت فیاق پو۔ دو نا دیوینو قبلہ قاسم نسیمی فیاق پو سے جو۔ کھون٘ی اردی رسم الخط پو نا تھیسے جو، پرشن رسم الخط پو نا یق پو کا کھوندی فیاق پو سے، دوئیں فرالو کُن بیاسے لیگی لیخمو لس کُن بیاسے تھے جو، لیگی لیخمو لس کُن مید پی دے چیز کُن سانگ دینگ کھیونگسے فچوسے جو، ماشاءاللہ ہم بیاسے جو۔ گوانا ن٘ی رِنمو شونگ دو پسند ژھژھا چِک یتی شزدے، یدانگ لہ بیت پی جُوفُول چِک جو۔ شہر کُنی دُوکسید پی ان٘و لہ جو۔ شہر کُنی دُوکسید پی ان٘و سنِنگمو لہ ژھژھا یو اِن جو۔ یدانگ یتی فرونگ لہ اردو ہلتابا جو۔ ن٘ی ان٘و سیمونگ اردو لوب فین جو، انگریزی لوب فین جو۔ اما ن٘ی دی رگشہ سکت پو ینگ جو، ن٘ی یا رگشہ سکت پو اینو کھیرے ینگ سکت پو زیر چُوک نہ جو۔ چوقپا زیر جو ن٘دانگ بقا کھٹپا لا، چوقپا زیر ن٘دانگ چِک چِک پو ن٘وزین کھٹپا لا جو، دنچو کھن پو سی ن٘دانگ قومی شکل فچوسے پن جو۔ ونہ بلتی قوم پو یتی شزدے فرانگو گوین جو۔ سکت پو سکیور نارے، یری بیچس کُن سکیور نارے، یری کھریم کُن سکیور نارے جو، یانگ نہ ن٘ا میدپا گوین جو، یانگ نہ ن٘ا فرانگو شیس پہ یودپن جو۔ ن٘ی رنگو شن کُن غدیانگمہ جو، دیرِنگ مادری زبان، عالمی مادری زبان اِن سُو جو۔ ونہ دی فسکت زیر، ن٘دی ن٘ری بلتی سکت پو لا فسکت زیربا یودپن جو۔ اے سکت کُن لا کھیر مادری زبان مسکت زیرے جو، ن٘ی دی رگشہ سکت پو لا فسکت زیرے جو۔ یا سکت گنگمی اتا اِن سُو جو، ن٘وزین پو یود جو۔ یری ساؤنڈ نِس جو، چِک پو ژا پو جو، چِک پو شا پو جو۔ دو یونی تھو مید سُوک جو۔ یونی ہو جو، فونیٹکس اینو جو، دی حروف نِس پو لا کھیرے جو۔ کھوے شا پو نہ ژا پو لا جو، مہ تھوبس حروف پو۔ دو نہ ن٘وزین پو یود جو۔ فونیٹکس وانگ کھوے حروف کھوانگ ساؤنڈ کھوانگ مہ تھو نہ جو، ن٘وزین پو ن٘ی سکت پو واقعی شوق سکت اِن سُوک جو۔ غدیانگمہ یود ن٘ی رنگو شن کُن دی سکت پو لا، اُر ذوق پو لا یدانگ گنگمہ سی روخ بیک جو، یدانگ گنگمی انچن شزدے زیرے جو۔